حدیث قدسی توکا اللہ تعالی فرمائنیتے، یا ابن آدم، انک ما دعوتنی ورجوتنی۔ اے آدم اولاد، داں کہ تو منی گورا دعائے لوٹے و چہ من امید دارے، غفرت لک علی ما کان منک ولا ابالی۔ من ترا بخشاں، ترے تئی گناہ ہمینچک بباں و منا پرواہ نیستیں۔ یا ابن آدم، لو بلغت ذنوبک عنان السماء۔ اے آدم اولاد، اگاں تئی گناہ آسمان بلندیا برسنت، ثم استغفرتنی، پدا تو منی گورا بخشش بلوٹے، غفرت لک ولا ابالی، من ترا بخشاں و منا ہچ پرواہ نیستیں۔ یا ابن آدم، انک لو اتیتنی بقراب الارض خطایا۔ اے آدم اولاد، اگاں تو منی گورا بیائے گوں زمین پر برابرا گناہاں، ثم لقیتنی لا تشرک بی شیئا، پدا من ہمے حالتا ملاقات بکنے کہ گوں من شرک نہ کتا، لاتیتک بقرابها مغفرة، من ترا زمین پر برابرا بخشش دیاں۔